اڄ شهر به نه وياسين، هتي ويهي رهيو آهيان، يا ته ڪو ايندو ڪو مهمان وهمان اچي ڳچي ۾ پوندو. شهر وڃان ها ته ڀلو هيو، پر خلا تي ڪير ايندو اڄ؟ اڄ ويٺا آهيون بس پير پير تي ڏئي مڙئي لئي ڪيون ويٺا آهيون. الله ڪري ڪي اچي نه. Oh no! بس مس يار يار وٽ اچي پڳاسي. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. سر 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 خوش آهيو؟ خير خير امن دعايون ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو خوش آهيو خير ٺاڪ امن امان وي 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 ٻيو خير آ؟ خير سر خوش آن ڏاڍ امن امان ٺيڪ ٺاڪ امن خير دعايون دعايون آهن ڪي حال احوال آ يار ڪاٿي گذاري ايڏو ٽائيم؟ ڪراچي ويا هئا سر. اوهو اڄ ڪيئن يار اسان جي ياد اچي وئي؟ اڄ يار نڪتاسين ائين ڳوٺ جي چڪر تي. اڇا. چيوسين يار يار کان ٿيا وڃون. صحيح صحيح. ٻيو خير آ؟ امن امن ڇا پروگرام آ ڀلا رات رهڻ جي يا؟ ها ائين نڪتاسين چيوسين ضرور هفتو ڏيڍ ته رهنداسين نه دوست وٽ. ماشاءالله ماشاءالله ٿورو ٽائيم يار ڏسيو ٿي. ٺيڪ آ ٺيڪ آ مسئلو ڪونهي پهريان ٻڌاء ڀلا ماني جي. ماني ته کائينداسين نه. چانهه پيندين يا ماني کائيندين؟ ماني کائينداسين. ماني کائيندين پهريان؟ ماني. مسئلو ئي ناهي يار هتي اسان جي هن ۾ آيو آهيان ته ڪوئي ماني نه ملندي. هي مان دوست ڏي ڪال ڪيان ٿو. هلو. ها چاچو ڏي حال احوال ڀاڄي ۾ ڇا آهي؟ اڇا هيئن ڪر اڌ ڪلو ڪڙاهي ها هڪ وڏو گوشت ٺيڪ ۽ ٻه ڪباب مڇي به هوندي ڀلا مڇي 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 ضروري آهي ها مڇي آهي ٺيڪ آهي هڪ مڇي ها ۽ ٻڌو پڪوڙا پڪوڙا اهي به وٺي گڏ ڪري ڏجانس. رائتو، رائتو به ڪجانء، سلاد به ڪجانء. ٺيڪ آ نه؟ ۽ ٻڌ ٻڌ ٻڌ، ليما ليما آهن؟ ليما نه آهن؟ اڙي يار، بس پٽ آرڊر ڪينسل ٿي ڪينسل. ليما رکن ئي نٿا چنڊرا. مسئلو ليمي جي ڪري آرڊر ڪينسل بس. يار بس ٻئي ڪنهن کي ٿا چئون نه. جي جي دوست الائي آهن بابا هاڻ تون اسان جي شهر ۾ آيو آهين هتي هاڻ توکي ائين ڇڏينداسين. هلو ها نثار ڪاٿي آن؟ يار ائين ڪر اچين ٿو نه اوطاق تي اچين ٿو نه؟ ها اهو 20 روپين جا پڪوڙا ۽ ٽي مانيون ته وڌيون ها. بس ماني ٿا کائون نه بادشاهه آهي الائي ڇا آهي بس ماني کائون ٿا پوء رات هلي وري هوٽل تي ٿا وي آء پي ماني کائون ٺيڪ آهي نه صحيح آهي نه صحيح آهي بس ٻيو ته ڏاٽ آهي نه خوش آهي صحيح آهي اڙي يار ڪال اچي هلو ها با ها نڪران ٿو نڪران ٿو ها گاڏي بيٺي آ گل ول هڻايا اٿو ٺيڪ آ ٺيڪ آ بس مان اچان ٿو. يار ڳالهه ٻڌي ٿي مون کي وڃڻو آ شادي تي پروگرام آ دوست جي شادي آ پوء گاڏي واڏي ڊيڪوريشن جي لاء ڏني آ ان کي گل ول هنيا اٿئون مان ويندم شادي تي پوء هاڻ تون هيئن ڪر. مان ڪاڏي ويندم دا تون جي ويندين شادي تي ته مان تو ڏي آيو آهيان قسمت سان يار. يار بادشاهه جا گڏ آهون نه رات گڏ هون نه. بس دا تان ڳوٺاڻا الائي ڪيئن هو يار اسان ڪاٿون آيا آهيون. اڙي يار تون ٽينشن ئي نه وٺ پنهنجا حساب آهن جا. بس. تون هاڻي هيئن ڪر، ڳوٺ جو ٿورڙو چڪر ٻڪر ڏي، مان اهو شادي اٽينڊ ڪري پوء رات ڪچهري ٿا ڪيون. مان ڪاڏي ويندم، ڳوٺ جو چڪر ڪاٿي هڻندم؟ تون ئي آ، مائٽن ڏي چڪر ٻڪر ڏئي آ. ڪهڙا مائٽ آهن منهنجا هتي ته مان آيو آهيان تو ڏي، وڏي ڳالهه کوڙ مائٽ آهن، تون ٽينشن ٿو وٺين. هتي هتي ٿورڙو ٻيو چڪر به آهي، هتي غيبات به آهي اوطاق ۾ تون اڪيلو پريشان ٿو يار تون هج توکان سواء جيڪو آهي. مان شادي تي ٿو وڃان نه. توکان وڌيڪ ڪا ٻي غيبات آهي ڇا؟ تون ڳالهه کي سمجهندو ڪر نه. ها تون ڳالهه کي سمجهه. بس يار وڏي ڳالهه آ. جيڪو مان هن کي بند ٿو ڪيان هاڻي. ها اچ اچ هن ۾ غيبات بيبات به آهي. مان هن کي ڪيان بند. ها مان هن کي بند ٿو ڪيان. وڏي ڳالهه آ يار. تون هاڻي ڳوٺ ٻوٺ جو چڪر وڪر ڏي. مان شادي اٽينڊ ڪري موٽان ٿو. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ سر. راضي آ نه؟ راضي سائين. ها بس ٺيڪ آ. وري نه اينداسين. جيڪو آ سو قرآني اسان ڪونه ڏٺاسي. آرڊر وڏا وڏا پيو ڏئي جيڪو آ سو نه ڪجهه کارايائين نه پيائين ائين هليو ويو. شادي جي دعوت آهي معتبر کي. وڏي ڳالهه آ يار. بس.